بابا ٻڌايو توهان کي عيد جي گهڻي خرچي ملي آ؟ 10,000 مليا آهن. 10,000؟ يار مان لڳي ٿو تون ڳالهائين ڪوڙ ٿو 10,000 ڪنهن کي نه مليا ٻار کي. 10 روپيا مليا. تو گهڻا ملي؟ 1000. توکي؟ 4000. 4000. توکي؟ 1000. توهان کي؟ 5000. 5000. مان ٻڌايان مان توهان سڀني کان وڏو آهيان. دٻلو آهيان وڏو نه. مان ٻڌايان ٽوٽل 400 روپيا. ٽوٽل 400 روپيا ملي مون کي. ها عيد جي خرچي. هاڻي پئسا کڻي ٿو پوء گڏجي ڪري ماني پچائينداسين، گڏجي ٺاهينداسين ماني چانور. ها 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 وڏيرو اچي ٿو بودل خان اهو. ملو بابا ملو وڏيري سان ملو ملو اچو اچو. پهرين ڀئي ملو بابا پهرين ڀئي نوڙي ڪري ملو. والتي بابا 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 بابا. سونا بابا سونا بابا. هلو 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 اسان ملنداسين بابا وڏيري سان. اچو بابا. الله خوش ڪري بابا. الله خوش ڪري. سلام عليڪم سائين. وعليڪم سلام سائين. بسم الله. ٻيو خير آ؟ خوش آهيو سائين؟ خدر خان وڏيرا بابا. ڳالهه ته ٻڌ. هي ڪهڙو طريقو آ تنهنجو هٿ ملائڻ جو ڙي؟ ها؟ ڇا آهي مان هٿ ڏنو مان ڪهڙي هٿن ۾ ڪنڊا ويا؟ اڙي ٻين به ته هٿ ڏنو نه، ٻين به ته هٿ ڏنو نه، انهن ڪيئن ڏنو؟ انهن هٿ نوڙي ڪري ڏنو نه، وڏيري کي هٿ ته نوڙي ڏبو آ نه. اي اسان ائين ڏيندا آهيون جيڪو هي وڏيرو ائين ڏيندا هٿ بابا. هلو هلو بابا. سلام عليڪم بابا. هو هو ائين ڏيندا آهيون اسان. ٿوري تميز سک. هي مانجا پنهنجا ڇاڙتا گهمندا وتا اٿئي. چوندو مان ڪو ڏيندو ٽريڪٽر جي هيٺان يا وري ڪو پادر هڻندو اچي. ٿورو تميز سک مان توکي سڃاڻان تنهنجي ماڻي چپران کي سڃاڻان. نه ان ۾ ڪهڙي ڪا وڏي ڳالهه آهي. هر ڪو چيو جيئن ملي نه اسان ڇو مان نوڙي ڏيان توکي. تون منهنجو ابو آهيان وڏو آهيان ابو آهيان. وڏو ته آهيان نه. گهڻا فيصلا ڪيا آهن ها گهڻا ٽوٽ ڀريا آهن پڻي ڀريا آهن اهي ها. نه پوء اسان توهان کي چيو هٿان ڀريو آهي. ست فيصلا ڪيا آهن هاڻي اٺون فيصلو ڪرڻ وڃان پيو ته هاڻي ڳالهه ٻڌاء جيڪڏهن تون نوڙي هٿ نه ڏينهين مان توکي وڏو تسليم ته نه ڪيو نه آبا معنيٰ وڏو تسليم ته نه ڪيو نه ته پوء توکي نوڙي هٿ ڏيڻو آهي نه. هي هاڻي دور آيا وڏيرا آهي جي فيصلا ڪندا وتن انهن کي نوڙي هٿ مليو ڏيو سائين عزت ڪبي آ بابا وڏو ماڻهو آ بابا هي عزت ڪئي سي تنهنجي ٻيو ڇا هڪڙي ڳالهه ٻڌو نه هي ڪر هٿ ڏيو ها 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 هي ڪر ها وڏيرا ها نه ڏبو نه. هڪڙي ڳالهه ٻڌو مان اهڙا پادر رکندو مان اهو ڪڏهن جوڻي به نه آيا هوندئي. ڇو آ ڇو هڻندين پادر؟ هڪڙي ڳالهه ٻڌو نه اسان وڃايو آ نه اب توهان کي خبر آهي سون جيڪي ست فيصلا ڪيا آهن چٽيون ڀريون هن نه اب سڱن تو چٽيون ڀري ڏنيون هن نه ته ڇا جي لاء عزت جي لاء نه جڏهن عزت نه ٿيندي ته پوء پئسا ڇا جا ڀريا مان ها ته عزت توکي ڪرڻي آهي نه. مان هي معاف ڪيو مان ائين هٿ ڏيندو توهان جي مرضي آهي. مان تون هيئن هٿ ڏيندو معاف ڪندا مان ته هيئن چنبا منهن ۾ هڻندو مان. چماڙي ڇو هڻي بابا؟ ڇو نه هڻندو مان؟ ڇو هڻندي؟ تنهنجي پيء کي هڻندو ڇو نه هڻندو مان؟ چماڙي ڇو هڻندي اسان کي؟ وڏي لاء ته عزت نه ڪندي. ٻڌايو مان ماما کي ٻڌائيندو ٻڌايائين ٿو ماما کي ٻڌائيندو چپرا کي. چپرا وي او ماء او ماء وڏي چپرا بابا چپڙا وڏيرو وڙهائيندو مون کي وڏيرو پوڄن وڙهائيندو بابا. پودڙ خان زنده باد پودڙ خان زنده باد پودڙ خان زنده باد پودڙ خان زنده باد نعرہ پوزٽ نعرہ پوزٽ۔ هڪڙو منٽ بيهو. جيڪو عزت نه ڪندو اهو ته پادر کائيندو نه اهو ته پادر کائيندو نه تون سمجهين ٿو نه ته بس هاڻي ڳالهه ٻڌ تان ڇا مان پاڻ ڪٽيو تان ڇو نه لتر آيا. اسان ڪو ڀڄي ويو سائين اسان ڪو اڳي ڀڄي ويو. مان انهن کي پڪڙيو توهان ڇا ڪو ڪيو توهان پٽڻا هلو. بابا بابا ڇا ٿيو پنهنجي پٽ کي ابا ڇا ٿيو؟ وڏيري پٽن کان ڪٽيو جي ماکي گيلي گيلي ڪري ڪٽيو اٿس مٽي ۾ اتي دسي ڪري چٻايا اٿس ماکي. وڏيري پٽن کان. ها مان ائين پيري پئي هٿ ڏنومانس نه ائين هٿ ڏنومانس مان ڪٽي ڇوڙيو هٿ ڏي پيري پئي کي مان ڇوڙيا آهي تون متبر آهي مون مان ڪٽيو اٿس ماکي. ان جهڙي جرئت ٿي آ چريو ڪنهن جاء جو پنهنجي پٽ کي ڌڪ هڻندو پيا شڪيل ادي کي. بيهه بيهه ابا بيهه بيهه مان وڃان ٿي ڪٿي ويهه مان وڃان ٿي وڏيري پوسٽ کاري کي پاڻ کي معتبر سمجهي ٿو پيو ابي کي چوان. بابا هاڻي ڪاڏي ويو؟ هي مشين وارو ڪاڏي ويو؟ مشير در تي بيٺا وڏيرا. دادا وڏي دير ڪري ڇڏيائين. اهي ڀلا هاڻي وڏيرو هي ٿيو، مان ته نه ٿيم ڄڻو. اچڻ ته گهرجي سا وڏيرا، تون بيٺو. ايڏي دير ته نه ڪرين. نه ڪرڻي هيس نه دير. اچي ويو، اچي ويو. سائين السلام عليڪم. خوش خير ٺيڪ ٺاڪ، خير ٺيڪ ٺاڪ. صفا بدتميز آ ميو اور ڇا آهي؟ سائين ڇا ٿيو؟ وڏيرو مهان هي ته منهنجا باڊي گارڊ آهن. هن کي هٿ ملائي ته وڏيرو هٿ ٽنگ بيٺا، او ته هٿ ملائي نه ته اسان ڇا جا وڏيرا آهيون. ها ڇا جي ڪاچ ڪري وڏيرو ٿيو آ، مانجي ٻچي کي اچي ڪري ڌڪايا ٿي. پري ٿي ڇورا تون ته هيڏي هيڏي شينهن، ڇا جو تون مانجي پٽ دٻلي ڇڪي لڌ کي هتي ڌڪايا ٿي، ڇو ڇا جي ڪري؟ مائي هڪ ڳالهه ٻڌ نه، مان وڏيرو هان نه، مان هن ڳوٺ جو ته چڱو آهيان نه. ڳالهائي ته توهان سان ائين توهان جي زال هجي. ها چڱو آ ڳوٺ جو، ڪو هيء ملئي ڇو توسان ملي نوڙي ڪري، اسان پنهنجي وڏن سان نه مليا نوڙي ڪري، اهڙو هڻائي حڪو منهن ۾، ڇا سمجهين پاڻ کي تون؟ مائي کي چوان. هڪڙي ڳالهه ٻڌ تميز سکو، تون مائي مان عزت ڪيان ٿو نه، جيڪڏهن منهنجي زال هجي ها نه ته هي حڪا لاء مٿي ۾ نه ها. ڇا جي تنهنجي زال هجي ها؟ الله حيا شرم ڏنو ٿي، چريو ڪنهن جاء جو پٽڪو هيڏو ٻڌي مان وڏيرو آهيان، فيصلا ڪندو ويٺو آهيان، گهرو فيصلا پئسا ڏيئي ڪري هي فيصلو آهي، مشير جي حالت ڏسيس، ديڳڙا ڪنهن جاء جا، پاڻ کي سمجهو ڇا ٿا؟ مان چرچو ڀريو هن نه، سنگت چرچو ۾ ڀريو هن نه، عزت ته هن کي ڪرڻي آهي نه. رئيس فيصلو ٿيندو اهو فيصلو. ڇا جي عزت ڪرڻي آهي، فيصلو ڪرائي مان جو بشير اهڙو شڪائتي مائي جيل ۾ وجهرائيندي مائي. اوطاق تي اچو اهو فيصلو ٿيندو. يا بدتميزي نه ڪر نه. ڇا جي بدتميزي ڪيان؟ تنهنجي پٽ کي نٿو سمجهين چريو اهو آهي نه. ڇا جو چريو آهي؟ اهو آهي نه. ڇا جو چريو آهي اهو؟ ڇا جو چريو نه بڪ ڇا آهي؟ هٿ نوڙي نه ڏي ته چريو ٿيو ٿو ڌڪ هڻنديس. ايڏو معتبر ڇو آهين تون؟ سمجهين ڇا ٿو پاڻ کي؟ وچائي هوڪي جي ذريعي فيصلو ٿيندو. وٺيس نه، جهليس نه، چريا جهليس نه. اهو باقاعدي فيصلو ٿيندو. فيصلو ٿيندو. باقاعدي گواهه ايندا. هاڻي اسان ٻين جا فيصلا ڪيون، هاڻي مان هن سان فيصلو ڪندس. دماغ ڪم ڪري ٿو. ڇو نه ڪندين فيصلو؟ تون هن پري ٿي ڇو نه هيڏي ٿي ته ڇو نه ڪندين فيصلو؟ هي ته ڇڏائيندو نه. ڇڏائيندو. هي ته ڇڏائيندو نه. اڄ ڇڏائيندو. چريا ڇا؟ اري اڄ ڇڏائيندو. اڄ ڇڏائيندو. اهو فيصلو ٿيندو. اهو فيصلو ڪرائي مان اهو فيصلو اوطاق تي اچو اچو. نه ڇڏيندي مانس. ٻار کي ڌڪايا ٿا ته نوڙي نه وٺيو آ. رئيس ٿيو آ چريو ڪنهن جاء جو گهرو پئسا ڏيئي ڪري گهرو عيوضا ڀري ٿو پيو فيصلا ڪندو پيو آ. مانجا ٻچا دٻلا ڪاٿي آ تو. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.